ئەسسالامۇئەلەيكۇم. مەن ئۈچۈن ئىككى نامەلۇملۇق تەڭلىمىنىڭ يىلتىزىدەكلا قىممەتلىك بولغان دوستۇم. مېنىڭ سىزگە بولغان مۇھەببىتىم ئوڭ فۇنكسىيەدە ئاچقۇچى. سىزگە تىكىلگەن كۆزلىرىم سان ئوقىدەك مەڭگۈ بىر تۈز سىزىق ئۈستىدە. سىز خۇددى سىنۇس ئەگرى سىزىقىدەك قالايمىقان ھەرىكەت قىلسىڭىزمۇ، ئېكس ئوق ئۈستىدىكى ھەر بىر نۇقتام سىز ئۈچۈن بەنتلەگلىك بولغاچقا، سىزنى ئاسانلا تېپىۋالالايمەن. سىزنى كوئوردىنات بېشىدا ئولتۇرۇپ مەڭگۈ كۈتىمەن. مەن سىز ئۈچۈن ھاياتىمنىڭ كەسىر قىممىتىنى ئەمەس، بەلكى پۈتۈن قىممىتىنى ئاتىدىم. ناۋادا خۇشال بولسىڭىز، مەن خۇشاللىقىمىزنى يۇقىرى دەرىجىگە كۆتۈرىمەن. ناۋادا خەتەر ئىچىدە قالسىڭىز، مەن سىزنى يىلتىزدىن چىقىرىپ قۇتۇلدۇرۇۋالىمەن. ناۋادا بەك ھاياجانلانسىڭىز، مەن سىزنى لوگارىفمىلاپ مىجەزىڭىزنى ئېغىر بېسىق قىلىمەن. ناۋادا ئەگرى-توقاي ھايات يولدا تەمتىرەپ قالسىڭىز، مەن سىزنى ھاسىللەپ بىر تۈز سىزىققا چىقىرىمەن. ئىشىنەمسىز، مېنىڭ سىزگە كۆيۈشۈمنىڭ ئېھتىماللىقى بىر. بىزنىڭ توردا ئۇچرىشىپ قېلىشىمىز پەقەت تاسادىپىي ھادىسە ئەمەس. ئىككىمىزنىڭ يولىمىز نەچچە قېتىم كېسىشىپ، نەچچە قېتىم پاراللېل بولۇپ ياكى ئۇچراشماي ئۆتۈپ كەتكەندۇ ھە. مەن سىزنىڭ ئاۋازىڭىزنى ئاڭلاش ئۈچۈن تېلېفون ئۇرىدىغان مۇستەقىل تەكرار تەجرىبىنى قانچە قېتىم ئىشلەيمەن. بىلەمسىز، مېنىڭ سىز ئۈچۈن قىلغان ئەقىدەمنى ستاتىستىكىلىساق قانچە بولار؟ ھەر كۈنى ئىگرېك ئوقىغا يۆلىنىپ، مۇڭغا پاتقىنىمدا سىزنىڭ بىرىنچى، ئىككىنچى چارەكتە خۇشال-خۇرام، ئۈچىنچى، تۆتىنچى چارەكتە غەمكىن تۇرغىنىڭىزنى كۆرىمەن. مەن ئىككىمىزنىڭ مۇھەببىتىنىڭ مەڭگۈ مۇتلەق قىممەت ئىچىدە تەرەققىي قىلىپ، مۇسبەت چەكسىزلىككە ئىنتىلىشىنى ئۈمىد قىلىمەن. يەنە شۇنداقلا ئۇزۇندىن بېرى سىزگە دېيەلمەي كېلىۋاتقان، خىجىل بولۇۋاتقان تەلەپ خېتىمنى مانا مۇشۇ يەردە سىزگە ئىپادىلىمەكچىمەن. كۆڭۈل قويۇپ ئاڭلىغايسىز. قاراسۇ دەرياسىنىڭ لاتقىسىدەك ۋەيرانە يۈرىكىمدىن چاغاندا ئېتىلغان پوجاڭىزدەك سالام. ھۆرمەتلىك كۆزى پۇلداي، ئېغىزى دورىداي جانانىم، ياخشىمۇسىز؟ كۈنلىرىڭىز ئاران مېڭىۋاتقان تىراكتوردەك ياخشى كېتىۋاتامدۇ؟ ئىسسىۋەتكەن دوقمۇشتەك سۆرۈن پەلەتىڭىز قەدىر-ئەھۋالمۇ؟ يىرتىلىپ كەتكەن كالاچتەك كۈلۈپ يۈرەمسىز ياكى يىغىدىن ماڭقىلىرىڭىز چۇۋۇلۇپ كەتسە، ئانىسىنى ئېمىۋاتقان موزايدەك يالاپ يۈرەمسىز؟ بىزدىن ئەھۋال سورىسىڭىز، بىزمۇ بىكارچىلىقتا ئالدىراش يۈرىمىز. دەرسلەرنىڭ ئاسانلىقىدا كىتابلارنىڭ ئۈستىدىن ئۆزىمىزنى ئېتىۋالغۇدەك بولۇۋاتىمىز. مەكتەپ يوللىرىنى كۈندە چىڭداپ، كۆز ياشلىرىمىز بىلەن سۇ سېپىۋاتىمىز. مەقسەتكە كەلسەك، بەئەينى پايتمىدەك سۆرىلىپ، ئىتقا چاپلاشقان سالجىدەك چاپلىشىۋالغان ھېلىقى مەرەزنى باياتىن ئەسكى چاپاننى چۆرۈگەندەك چۆرۈۋەتكەنىدىم. ئەمدى زېرىكىپ سىزگە خەت يېزىۋاتىمەن. دېسەم دېمىسەم، سىز ئۇنىڭدىن بەش تاپان ئاشسىڭىز ئاشسىزكىن، ھەرگىز ئارقىدا قالمايسىز. سىز بەلكىم يۇندىسىنى ئىشىت، تۈتۈننى بۇلۇت كۆرمەيدىغان بىر پىخسىققۇ دەيمەن. سىزنى ھەر دائىم تەسەۋۋۇر قىلسام، كۆزىڭىز ئەلەس، يۈزىڭىز چوقۇر، بۇرنىڭىز پۇچۇق، مېڭىكىڭىز سوقا، تەقى-تۇرقىڭىز بەئەينى بۇقا، ئىككى مۈرىڭىز بېشىڭىزدىن ئېگىز، كالپۇكىڭىز سىرتقا چىقىپ تۇرغان ھوڭگۇل، چىشلىرىڭىز بەئەينى بىگىز. يۈزىڭىز يايپاڭ، قۇلىقىڭىز سالپاڭ، ئۆزىڭىز ئۆتۈپ كەتكەن ھورۇن ھەم گالۋاڭ. كۆزىڭىزدىن ياش، ئېغىزىڭىزدىن شۆلگەي كەم بولمايدىغان، بۇنى ئاز دەپ گەپ قىلغاننى كېكەچلەيدىغان، ئامېرىكا، ئەنگلىيە، ياۋروپانىڭ داڭلىق پۇشكىننىڭ قېتىغا يۆگەپ، چوڭ يولغا تاشلاپ قويسا، كوچىدىكى لالما ئىتمۇ پۇراپ قويمايدىغان مۇبارەك تېنىڭىز، ھىدروسۇلفىتتىن ئۆتە پۇرايدىغان قىياپىتىڭىز، ئىسسىق تېنىمدىن مۇزدەك تەرلەرنى ئاققۇزۇپ، پاھ دېگەن ھالدا ئاھ دەپ كۆيدۈرىدۇ. ئوتىڭىزدا گۈلخان، دەردىڭىزدە دەريا بولۇپ، كېچىلىرى سىز بىلەن سامان يولدا يۈرۈپ چۈشەيدىغان بولۇپ قالدىم. سىزگە كۆيۈش ئەھدىمدۇر. سىزنى سۆيۈش پەخرىمدۇر. سىز بىلەن دىدارلىشىپ مەخپىي بىرگە ئۆتۈش ئارمىنىمدۇر. ئەگەر قوشۇلسىڭىز، جالدۇر-جۇلدۇر ئاشخانامنى تەڭ ئاچاتتۇق. قەلەندەرلەر تاۋىقىدا بىرگە تاماق يەيتتۇق. ئېشىپ قالغان تاماقلارنى بېرىپ بولسىمۇ سىزگە ياخشى قارايتتىم. كۆمۈر تارتالمىغان پويىزدەك ئاۋازىڭىز بىلەن خېرىدار چاقىرىپ بەرسىڭىز، سۆيۈنچ ئۈچۈن گىلدىڭباشلار دىسكوخانىسىغا ئاپىرىپ، تېكىدەك سەكرىتىپ، 5 مىنۇت ئوينىتىپ كېلەتتىم. قايتىپ كەلگەندىن كېيىن ئۈزۈپ تاشلاپ، گاڭپەن قىلىپ بېرەتتىم. سىزنى رازى قىلاتتىم. بولامدۇ؟ قانداق، ئويلىشىپ باقامسىز؟ بۇ پىراق، بۇ ئىشتىياق. مۇبارەك جامالىڭىز كۆڭلۈمگە يېقىن، كۆزۈمدىن يىراق. چىقمىدى جان، يەتمىدى ئاھۇ پىغان. شۇ سەۋەب گەدىنىمنى قاشلاپ، ئىككى كۆزۈمنى ياشلاپ، بەش بالامنى باشلاپ، ئېگىز تاغدىن سىيرىلدىم پەسكە. گۈللەر تۇتۇپ ئېگىلدىم سىزگە. خالامسىز، خالىمامسىز، ئىختىيار سىزدە. جاۋابىڭىزنى تىرنىقىمنى چىشلەپ، قوللىرىمنى غاجاپ، تۆت-بەش كۆزۈم بىلەن كۈتىمەن. نائۈمىد قويمىغايسىز. سىزگە يوشۇرۇن كۆيۈپ يۈرگۈچى XX ئەپەندى.